سائين جيئن ته چوندا ها ماستر ٻارن کي پڙهائين ڪونه ٿا. ڏوهه ماسترن جو، ماستر ڪرن ڇا؟ شاگرد اسڪول ۾ لڀن ته ماستر پڙهائين نه. پوء وري چوندا ادا ماستر ٻارن کي پڙهائين ڪونه ٿا، حرام جو پگهار ٿا ڪرن. نڀاڳا ماستر اچن ته پڙهايون نه ٻارن کي. چنڊا ڇورا لڀن ڪونه. وتن سڄو ڏينهن بلور ڪريندا. ٺڙڪ ٺڙڪ لڳي پئي. ٻيو وري ڦيرائيندا آهيو ڇا چوندا آهيو؟ جرسي ڪدن مرسي. جب مرسي تو 50 کو آگي ڪرسي چرسي چرسي چرس چي چرس پيڻي والا چي ٿو کنگ ڪريون کڙڪا ڪريون گوري سي منهن کو ڪالا ڪريون کنگ ڪريون کڙڪا ڪريون گوري سي منهن کو ڪالا ڪريون پھر به نه مريون ته مين ڪيا ڪريون. پوء تون اپڻي گهر ري جا. هيڏي تون منهنجي ڳالهه ته ٻڌ، تون ڪير آهين ۽ هتي ڇا ٿو ڪرين؟ مان ڪير آهيان هتي ڇا ٿو ڪيان اهو پڇڻ وارو تون ڪير آهين؟ مان استاد آهيان. استاد آهين؟ ها. اڙي پوء ريل هلا، بس هلا، ٽرڪ هلا، ٽانگو هلا، وڃي هتي ٿڪون پيو چٽين ڇو؟ اڙي نڀاڳا، منهنجو مطلب آهي مان ماستر آهيان ٻارن کي پڙهائڻ وارو. ماستر! ها. پاسو، پاسو، پاسو. تون هتي ڇا ٿو ڪرين؟ پهرين مون کي ٻڌاء ڇا جي لاء آيو آهين؟ مان يار وڃان پيو وزم وٺڻ. ها. پر هيڏانهن ڪتو نڀاڳو هڪڙو هائو هائو ائين ڪري منهنجي پويان لڳو منهنجا نشا ٽٽي ويا. ڪتي جي پٺيان ڪتو ڪهڙي ڪتاب ۾ آ؟ اهو ته لڳندو نه. اخلاق ڪر چنبو ٺڪا ڪرائيندوسين. تون پهرين پاڻ کي ته سنڀار پوء تون مون کي ٿڦ هڻ. چائنا جو مال آ گرنٽي ناهي. هاڻي تون هتي ڪرين ڇا ٿو؟ مان يار هتي آيس چوندا آهن ته هو مليا هن کي، هو مليا هن کي. ماستر اهو حساب ٻڌاء مون کي، هو مليا هن کي، هو مليا هن کي، پوء باقي ڪاڏي ويا؟ باقي پڻهين جي گهر ويا. اي ٻڌ يار ماسترين هڪڙي مهرباني مون تي ڪر. رات مون خواب ڏٺو. ڪهڙو خواب ڏٺئي؟ مان وزير اعظم ٿيو هوس. پيرين پڳون ٻڌا هاڻي تنهنجو وارو آ. پيرين هڻي پاڪستان جا ڌاڻا ڪڍي ڇڏيا. پيٽرول ڏسيندو 150 کان ٽپي ويو. کنڊ به 150 کان ٽپيو وري ٿورڙو هيٺ لٿو. هر شيء مهانگي. تون وري وزير اعظم ٿيندين پڳون ٻڌرائيندين اسان کائينداسين. ڳالهه ته ٻڌ ڪجهه لڇڻ ڪر. ماستر هين جا هتي احتجاج پيو ڪرين ڄڻ مانگ ٿئي مانگ ٿئي ائين ٿئي ڇا ٿيو اٿئي؟ پر تنهنجي ڳالهين تي. ٻڌ. توکي هينئر پڙهائي ياد آيو آهي. ايڏي عمر وڃائي هاڻي تون پڙهڻ آيو آهين. مان اڃا ننڍڙو آهيان. ڇٺي رات ٿي هيس. اعتبار ڪر ننڍڙو آهيان. ها. پنج ڪڍ باقي 5 سال. ها پنج ڪڍ باقي پنج معنيٰ 55 سال. ننڍڙو آ. ننڍڙو آ. لو لعنت هڻئي. ٻڌ استاد هين ماستر هين ڀلوڙ ٿي مون کي پڙهاء مان وزير اعظم ٿيان. هل ٺيڪ آ تون ڀلا ٺيڪ آ وزير اعظم به ٿين. ترقياتي ڪم ڪهڙا ڪرائيندين پهرين مون کي اهو ٻڌاء. ترقياتي ڪم؟ ها. بابا لوڊ شيڊنگ ختم. ختم؟ ختم ختم. ڪيئن؟ مان چوان ٿو ته سڀئي ملڪ جا ٿنڀا، هر شيء لئين چٽ، کپا ڀڳڙن جي مٺ تي، سمجهه تارون ٻارون کپا اسٽيل جون ۽ پوء ڏيئا ٻاريون. پوء لوڊ شيڊنگ ڪيئن ختم ٿي جڏهن ٿنڀا پٽجي پوندا ته؟ ڀاء بجلي هوندي ئي ڪانه ته لوڊ شيڊنگ ڇا جي؟ ٻڌاء بس. هل ٻيو ترقياتي ڪم ڪهڙو ڪرائيندين؟ ٻيو ترقياتي ڪم ريل گاڏي ختم. ٽانگا گاڏي شروع. اڙي ٽانگا ڪڏهن پڄائيندا منزل تي؟ اڙي منزل تي ڇا پڄائين هي ريل ٿي اچي مون کي ٻڌاء اڄ پل پيڪيج ٿي ويا آهن هلو ڊارلنگ ڪهڙا حال ٿي خوشي خير آ ڇا آهي بلا ڇا جي ماني کاڌي آ فضول ڳالهيون ابا ڍم جو ريل ٿي وڃي ته مري ويو مون کي ٻڌاء فائدو ٽانگي وارو هوندو ته ڀلا چوندو هاڻي پري ٿي پري ٿي بم لڳندئي پاڻ ئي پري ٿي ويندو. هل ٽيون ترقياتي ڪم. ٽيون ترقياتي ڪم توکي مارائيندس. اڙي مان ته ماستر آهيان مون کي ڇو مارائيندين؟ انهيء جي ڪري توکي مارائيندس سڀاڻ ڪنهن ٻئي کي پڙهائي ۽ وزيراعظم ڪري وجهي پوء فائدو؟ هل آخري ۽ چوٿون ترقياتي ڪم ٻڌاء. آخري ۽ چوٿون بابو مارائيندس. هو ته پيء ٿي ڪعبو قبلو ٿي نڀاڳا. اسان کي ڄڻي پوء هي سور اسان ڇو ڏسون ها مون کي ٻڌاء. هل ٺيڪ آهي هاڻي تون پڙهڻ آيو آهين نه؟ ها. پڙهه. الف انب. انب سنڌڙي آ، چونسو آ، لنگڙو آ ۽ اهو ٻڌ. هينئر جڏهن موسم ئي ڪانهي، اهي انبن جا نالا ڇو ورتي مون کي ٻڌاء. لعنت پوئي اهي انب نه، ڪتاب ۾ لکيل آ الف انب. اهو. ڪتاب انب انب آ. ۽ ان کي ڇڏ ٻيو پڙهاء، ٻيو پڙهاء. ٻيو ٻيو ٻيو. ٻيو ٻڪري. ٻڪري ڏاڍي ڀلي خدا قسم 4 5 6 ڪلو کير ڏيندي هئي. اعتبار ڪر اوڙي پاڙي وارا ايندا هئا اهي به ۽ ولوڙو به ڪندا هئاسين مکڻ به هوندو هو لسي جام هر شيء هوندي هئي پر ويچاري مري وئي. چنڊ اها ٻڪري نه جيڪو ڪتاب ۾ لکيل آهي اکر ڪتاب ۾ لکيل آهي اها ٻڪري. ۽ ٻيو ٻڌاء ٻيو ٻڌاء ٻيو ٻڌاء ٻيو ٻڌاء. وري ٻيو ٻڌايان ٻي بلا. ڀلا اڙي گهوڙا ڪٿي آ ڪٿي آ. اڙي مار پويو بلا نه ڪتاب ۾ لکيل آ بي بلا اهو. ڪتاب ۾ بلا انب ٻڪري ايل ڇڙ ڪر ماستر هين چار هين. اڙي بابا ڪتاب ۾ لکيل آ اکر ۾ آ. تون اهي ڪڍي ڇڏ ٽيئي ڪڍي ڇڏ. اڙي اکر ڪيئن نڪرندا ڪتاب مان مونکي ٻڌاء. ٻڌاء ايڏو سارو گهوڙو ٿيو هين اکر ڪيئن نڪرندا ها. ملڪ جا ڏسين ٿو انهن جي حڪمران. نشا لڳي ٿو گهڻا ٿي ويا ٿي ها نه. ماستر جيڪي حڪمران آهن انهن ملڪ جا لاهه ڪڍي ڇڏيا آهن توکان ٽي اکر نٿا نڪرن ماستري ڪهڙي. بابا ته منهنجي ڳالهه ٻڌ تون انهن کي ڇڏ هاڻي ائين ڪر منهنجي ڳالهه ٻڌ جيئن آئون چوان تيئن توکي ڪرڻو آهي. ٻڌ هاڻ اهو سبق مون کي ان پوتڙي ۾ وجهي ڏي ته مان ٻڌي وڃان. آئون پاڻ به پڙهندس، اوڙي پاڙي وارن کي پڙهائيندس، انهن جي ٻار ٻچا به ايندا انهن کي به پڙهائيندس، توهان جون پوڙهيون اينديون انهن کي به پڙهائيندس. ڏي هن ۾ ڏي مون کي پوتڙي ۾ وجهي ڏي سبق. لعنت پوئي، ڪتاب آ، اکر آ، سبق آ يا گاهه جي ڀري آ جو توکي مان پوتڙي ۾ وجهي ڏيان، تون ٻڌي وڃي پنهنجي پوڙهين کي پڙهائين، پاڙي وارن کي پڙهائين. کڻ ڪتاب مٿي ڪر. اڙي پر تنهنجو خرچ گهڻو ٿو اچي تون وجهي. مٿي ڪر گاهه جي ڀري آ مٿي ڪر. ڪنجوس. هاڻ منهنجي ڳالهه ٻڌ. ٻڌاء. جيئن آئون چوان تيئن توکي چوڻو آ. جي هاڻ نه چين اهڙا مڪون هڻندوسين جو تاج ڪالوني ڦاٽڪ ڪراس ٿي ايندين. ٻڌاء. ٺيڪ آ. ها. چئو الف انب. چئو الف انب. خالي چئو الف انب. خالي چئو الف انب. تون خالي چئو الف انب. تون خالي چئو الف انب. ڪاپي نه ڪر. ڪاپي نه ڪر. اڙي ڪري ڇا ٿو؟ اڙي ڪري ڇا ٿو؟ منهنجا ٻچڙا تون خالي چئو الف انب. منهنجا ٻچڙا تون خالي چئو الف انب. يار ان ڀاڳي ۾ ته لوهه ٿي ويو آهيان مان. يار ان ڀاڳي مان ته لوهه ٿي ويو آهيان. ڪاپي نه ڪر. ڪاپي نه ڪر. مان اهڙو مڪ هڻندوسين. مان اهڙو مڪ هڻندوسين. منهنجا ٻچا منهنجي ڪاپي نه ڪر. منهنجا ٻچا منهنجي ڪاپي نه ڪر. سمجهه ڪونه ٿو اچئي؟ سمجهه ڪونه ٿو اچئي؟ توکي هاڻي سمجهايان ٿو. توکي هاڻي سمجهايان ٿو. مصيبت آ سڀ نشا لاهي ڇڏيا.